ассалому алайкум бинандагони азиз, барномаи иттилооти набзи донишгоҳ аст ки шуморо бо муҳимтарин хабару гузоришҳои донишгоҳӣ ки давоми моҳи март дар донишгоҳи давлатии ҳуқуқ, бизнес ва сиёсати Тоҷикистон ба вуқӯъ пайвастанд ошно месозад. Нахуст таваҷҷӯҳ кунед ба сархати хабарҳо. шумораи занони корманд дар донишгоҳ меафзояд. тафаккури техникӣ, технологияҳои муосир омили пешбарандаи иқтисодиёт. матбуот ва нақши он дар рушди ҷомеа. дониши ҳуқуқии истеъмолкунандагон такмил мехоҳад. ин ва дигар хабару гузоришҳо дар барномаи иттилоотии набзи донишгоҳ. эҳтирому арзгузорӣ ва шинохти қадру манзалати модар вазифаи инсонии ҳар фарди худогоҳ буда маҳз ҷозибаи ҷонбахши модар, меҳру самимияти гарм ва ғамхории пайвастии модарон ва хоҳарони боиффату сарбаланди мо зиндагиро нуру зиёи хоса мебахшад. ба ифтихори рӯзи модар дар донишгоҳи давлатии ҳуқуқ, бизнес ва сиёсати Тоҷикистон чорабиниҳои тантанавӣ баргузор гардиданд ки гузориши аввалини барнома аз рафти он маълумот медиҳад. طی سالهای آخر با تشبث و توجه به اندازه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سطح زنان رهبری کننده بیشتر گردیده، مقام و منزلت زن مادر در کشور بالا رفته است. ابراز نمود رکتور دانشگاه دولتی حقوق، بیزنس و سیاست تاجیکستان پروفسور مومین شریفزاده در چاره‌بینی با شکوه دانشگاهی که به روز مادر بخشیده شده بود. قید گردید که پیشوای ملت عزم و اراده و مسئولیت شناسی زنان را همچون نیروی بزرگ جامعه ارزیابی کردند. دستور دادند که آنها بیشتر به کارهای تعلیمی و راهبری جلب کرده شوند. در این زمینه سطح زنان در دانشگاه نیز در قیاس به سالهای قبلی بیشتر گردیده است و سهم آنها در تربیت دانشجویان به غایت چشم رس میباشد. در ادامه چاره‌بینی عالمه برومند نظیره غفاری زنان و بانوان دانشگاه را به عیدشان شادباش کرد. از جانب رکتور دانشگاه مومین شریفزاده به زنان سابقه‌دار که در دانشگاه فعالیت نظارت کردند مکافات‌های پولی تقدیم کرده شد. همچنین بخشیده به روز مادر از جانب دسته خوشدلان دانشگاه دایر به فعالیت زنان و بانوان دانشگاه آزمون و ویکتورین‌ها، از جانب دسته‌های هنری دانشگاه شعر و سرود و صحنه‌های تربیوی که چشمه مهر و وفا بودن زن مادر را انعکاس می‌نماید، منظور اهل نشست گردیده روز مادر با شکوه و خاطرمان تجلیل گردید. همه ساله در سراسر کشور روز مادر با یک شکوه شامت جشن گرفته میشد. برای بلند برداشتن مقام زن در جامعه از جانب حکومت جمهوری تاجیکستان، شخصا از جانب اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تدبیرهای زیاد اندیشیده شده است. با تشبث ریاست دانشگاه دولتی حقوق، بیزنس و سیاست تاجیکستان بخشیده به این روزی فرابخش، یعنی که روز مادران، سلسله چاره‌بینی ها برگزار گردیدند. در دانشگاه دولتی حقوق، بیزنس و سیاست تاجیکستان نیز در ساختارهای آن، در فاکولتت های آن نیز سفید زنها بانوان زیاد شده است. این از آن شهادت می‌دهد که امروز ما نسبت زنان بانوان یک احترام خاصه داره. در همه فاکولتت‌های دانشگاه نیز بخشیده به گرامی‌داشت روز مادر چاره‌بینی‌های ادبی فرهنگی، کنفرانسیا و میزهای مدور دایر گردیدند. ضمن برگزاری چاره‌بینی‌ها ذکر شد که مادر در جامعه امروزه ما همچون آفریننده حیات، تربیتگر فرزندان حکیم و فرزانه، دلیر و شجاع و صاحب احترام از مقام و منزلت خاص برخوردار میباشد. سعی و تلاش‌های حکومت مملکت نیز در سمت بلند برداشتن مقام اجتماعی زنان و جلب بیشتر زنان و دختران به حیات سیاسی و اجتماعی جامعه کشورمان محض با نظر داشت همین جایگاه خاصه و به خاطر ارزگذاری به نقش آنها میباشد. معروضه کنندگان اظهار کردند که مهر و محبت به انتهای مادران است که هر سال این عید با شکوه خاصه
تجلیل گردیده ما را وادار می‌سازد که به قدر و منزلت و بزرگی و فروتنی مادران و بانوان ارزش‌گذاری کنیم و قرض فرزندی خویش را در نزدشان به جا آوریم. آنها را همچون وجود مقدس و عزیز احترام کنیم و همیشه دوستدار و تکیهگاهشان باشیم. در شورابینی‌ها همچنین دانشجویان در وصف زن مادر شعر و ترانه‌ها قرائت نمودند که از بزرگی و شهامت و مهر و وفای این عالیه زندگی گواهی می‌داد. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان قید نمودند که علم‌های دقیق، تفکر تکنیکی، تکنولوژی‌های معاصر و جهانبینی اطلاعاتی به عامل پیشبرنده اقتصادیات و آینده جامعه تبدیل یافته است. پیشوای معظم ملت 20 ساله رشد آموزش فن‌های طبیعت‌شناسی دقیق و ریاضی برای سال‌های 2020-2040 را پیشنهاد نمودند. در این زمینه در دانشگاه سمیناری عمومی دانشگاهی دایر گردید. در این زمینه در دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان سمیناری بین دانشگاهی معماهای مبرم فن‌های ریاضی و تطبیق آنها برگزار گردید. در کار سمیناری عمومی دانشگاهی یک زمره عالمان و دانشمندان علم‌های دقیق از مؤسسه‌های تحصیلات عالی کسبی ولایت شرکت ورزیدند. سمینار را معاون رهبر دانشگاه تورقو رضاقولوف افتتاح نمود. در جریان سمینار ریاضیدانان در موضوعهای مسئله‌های مبرم نظریه معادله‌ها با حاصله‌های خصوصی در فضاهای فونکسیونالی مختلف، فرم‌های عمومی و مسئله‌های نمود کاشیدیکی برای معادله‌های دیفرانسیلی عادی نمود مخصوص دارای نقطه کناری و داخلی سینگولری سهم عالم ریاضیدان ابو محمود خوجندی در رشد استرونومی و غیر معروضه‌ها ارائه نمودند. تاکید گردید که برگزاری این قبیل سمینارهای آموزشی در دانشگاه برای تحلیل و تحقیق معماهای فن‌های دقیق و بلند برداشتن سطح آموزش فن‌های طبیعی و ریاضی زمینه مساعد فراهم می‌آورند. ادامه برنامه. در شرایط معاصر نقش وسایل اخبار عامه برای تجسم تحولات عظیم سیاسی و اقتصادی، اجتماعی، فضای معرفتی و فرهنگی، تحکیم صلح و وحدت و حفظ منفعت‌های ملی به طور برجسته آشکار می‌گردد. ماهیت و نقش سازنده مطبوعات و دیگر وسایل اخبار عامه پیش از همه به نفوذ راه‌افزون اطلاعات و فراخ گردیدن جهان اطلاعاتی پیوند می‌گردد. در دایره تجلیل روز مطبوعات به افتخار عید کسبی روزنامه‌نگاران در دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان با اشتراک سابقه‌داران مطبوعات تاجیک ملاقات آزاد و آشکارا دایر گردید. رектوری دانشگاه پروفسور مومین شریفزاده چهاربینی را افتتاح نموده ابراز کرد که به شرافت استقلالیت دولتی تحت سیاست خردمندانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان جایگاه اطلاعات در ساحه مختلف اداره دولتی اهمیت بیشتر کسب کرده و ساحه مطبوعات و دیگر واسطه‌های اخبار عامه اعتبار بیشتر ظاهر می‌گردد. طبق قانون جمهوری تاجیکستان درباره روزهای عید همساله در سطح بلند تجلیل روز مطبوعات بیانگر این گفته هاست. علاوه گردید که واقعاً وسایل اخبار عامه سپری با اعتماد دولت، دستگاه توانایی خبری، محافظ منفعت‌های ملی و امنیت دولت، تشکل دهنده افکار جامعه، ترغیبگر ارزش‌های والای انسانی به حساب می‌رود. در ادامه روزنامه‌نگاران ورزیده کریم شریف سابق سرمحرر روزنامه ولایتی حقیقت صبح، دارنده جایزه به نام ابوالقاسم لاهوتی، کاتب مسئول سازمان ژورنالیستان ولایت، مشاور رئیس ولایت صبح، طالب آذرخش، شاعر خلقی تاجیکستان، سرمحرر مجله پیام صبح، باباجان اکراموف سابق رئیس کمیته تلویزیون و رادیوی جمهوری تاجیکستان، نویسنده، روزنامه‌نگار، دارنده جایزه سازمان ژورنالیستان ولایت به نام حاجی صادق، اسحاق جان زاکیرو سرمحرر روزنامه ولایتی سگدیسک پراودا سخنرانی نمودند. قید گردید که جامعه دموکراتیک و وسایل اخبار عامه و فعالیت پرثمر روزنامه‌نگاران نیازمند است. افزایش شمار نشریه‌ها که با رعایت گوناگون اندیشی در کشور صورت می‌گیرد بیانگر آن است که در مملکت به ارزش‌های دموکراسی ارج گذاشته می‌شود. مطبوعات قوه‌ای بزرگ بوده قادر است پیش راهی سرزدن همه گونه پدیده‌های نامطلوب را گیرد. برای بالا بردن آبروی اعتبار وطن عزیزمون در سطح بین‌المللی سعی و تلاش نماید، ذکر داشتند روزنامه‌نگاران. سپس دانشجویان دانشگاه و سابقه‌داران مطبوعات سوال‌ها پیشنهاد نموده پاسخ گرفتند.
дар интиҳо ба истиқболи рӯзи матбуот, рӯзноманигарон ва як зумра кормандони донишгоҳ бо тӯҳфаву сипосномаҳои раёсати донишгоҳ қадршиносӣ шуданд. ҳадафи баргузории чорабинӣ маҳз интиқол аз таҷрибаи рӯзноманигории собиқадорон дар рушди мактаби рӯзноманигорӣ ва тарбияи кадрҳои ҷавон ба ҳисоб меравад. ҳамасола санаи 15 март рӯзи байналмилалии ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон таҷлил карда мешавад. Ба ин муносибат бо иштироки намояндагони мақомоти ваколатдори давлатӣ дар соҳаи ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон мулоқот доир гардид. гузориши навбатии барнома аз рафти он маълумот медиҳад. дар донишгоҳи давлатии ҳуқуқ бизнес ва сиёсати тоҷикистон дар асоси нақшаи чорабиниҳо оид ба таҷлили рӯзи байналмилалии ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон мулоқот доир гардид. дар вохӯрӣ намояндагони хадамоти зиддиинҳисорӣ назди ҳукумати ҷумҳурии тоҷикистон, идора ва мақомоти дигари ваколатдор ширкат намуда бо мақсади баланд бардоштани маърифати ҳуқуқии истеъмолкунандагон бо донишҷӯён ва омӯзгорони донишгоҳ мулоқоти судманд анҷом доданд. ректори донишгоҳ профессор Муъмин Шарифзода нахуст ҳайати меҳмононро ба иштирокчиён шинос намуда мулоқоти мазкурро муҳиму саривақтӣ арзёбӣ кард. сипас муовини аввали сардори хадамоти зиддиинҳисорӣ назди ҳукумати ҷумҳурии тоҷикистон Дилшод Музаффарзода ба иштирокчиён дар мавриди таърихи пайдоиш ва ҳайати таҷлили рӯзи байналмилалии ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон ва низоми ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон дар ҷумҳурии тоҷикистон маълумот дод. семинари имрӯза як семинари минтақавӣ буд ки дар он аз тарафи раёсати хадамоти инсонии назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар вилояти Суғ омода шуда буд ва ман дар ин семинар иштирок кардам ва мақсади асосии ин семинар ташкил гузарондани корҳо дар самти ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон, корҳои фаҳмондадиҳӣ, корҳои маърифатнокунонӣ, ташкил намудани ҳамоҳангии фаъолият байни сохторҳое ки дар самти истеъмолкунандагон ба фаъолияти хизматрасонӣ машғул мебошанд. ҳамзамон мутахассисон бо мақсади баланд бардоштани маърифатнокии истеъмолкунандагон ва фаҳмондадиҳии муқаррароти санадҳои меъёрии ҳуқуқии танзимкунандаи самти ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон дар ҷумҳурии тоҷикистон баромад намуданд. дар интиҳо ба саволҳои омӯзгорону донишҷӯён аз ҷониби кормандони хадамоти зиддиинҳисорӣ ва намояндагони дигар мақомоти ваколатдори давлатӣ дар соҳаи ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон ҷавобҳои мушаххас дода шуд. ахиран аз ҷониби пешвои муаззами миллат Эмомалӣ Раҳмон саноатикунонӣ бо суръати кишвар ҳадафи чоруми миллӣ эълон гардид. ба назар мерасад ин эълон сароҳатан нишон медиҳад ки ҳукумати мамлакат дар ояндаи наздик тарҳу барномаҳои зиёдеро барои татбиқи амалӣ ин ҳадаф рӯйдаст гирад. дар ин замина дар донишгоҳи давлатии ҳуқуқ бизнес ва сиёсати тоҷикистон ҳамоиши илмиву амалии байни донишгоҳӣ доир гардид ки гузориши навбатии барнома аз рафти он маълумот медиҳад. дар донишгоҳи давлатии ҳуқуқ бизнес ва сиёсати тоҷикистон конференсияи илмӣ амалии байни донишгоҳӣ доир гардид. ҳамоиш ҷабҳаҳои иқтисодиву молиявии саноатикунонӣ бо суръати иқтисодиёти миллӣ унвон дошта олимону мутахассисон ва иқтисодчиёнро ба ҳам овард. муовини ректор оид ба илм ва инноватсия профессор Турақул Ризоқулов конференсияро ифтитоҳ намуда афзуд ки бо назардошти аҳамияти соҳаи саноат дар ҳалли масъалаҳои иқтисодиву иҷтимоӣ ва таъсиси ҷойҳои корӣ асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон Эмомалӣ Раҳмон ҳадафи чоруми миллиро саноатикунонии мамлакат унвон карданд. дар идомаи конференсия як зумра олимону мутахассисон аз донишгоҳу минтақаҳои озоди иқтисодӣ ва корхонаҳои бузурги саноатӣ дар мавзӯъҳои механизмҳои молиявиву кредитӣ ва иқтисодӣ бурунмарзӣ дар саноатикунонии иқтисодиёти тоҷикистон, саҳми минтақаи озоди иқтисодии суғд дар саноатикунонии кишвар, мавқеи стандартҳои байналмилалии ҳисобҳои молиявӣ дар такмили низоми баҳисобгирӣ ва ҳисобот, муаммоҳои асосии рушди пасобуҳронии низоми бонкӣ дар ҷумҳурии тоҷикистон маърузаҳо
ارائه کردند. کنفرانسی بین دانشگاهی جبهه‌های اقتصادی و مالیوی صنعت کنونی با سرعت اقتصادیات ملی در بخش‌های علاهیده ادامه کرده متخصصان و عالمان در موضوعهای مختلف برآمد کردند. ذکر شد که برگزاری این قبیل کنفرانسی‌ها امکانیت می‌دهد تا عالمان و متخصصان در موضوعهای گوناگون اقتصاد و صنعت ملی کارهای علمی و تحقیقاتی انجام دادند به رشد ساحه صنعت در مملکت و رسیدن به هدف چهارم ملی صنعت کنونی مملکت قدم‌های استوار گذارند. با اقدام نجیب و شایسته اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان عید ملی و اجدادی ما نوروز در سطح جهانی همچون رمز دوستی خلقهای صاحب فرهنگ و تمدن پیشه با شهامت خاصه تجلیل می‌گردد. جهانی گردیدن این جشن اجدادی از آن گواهی می‌دهد که در شرایط کنونی واقعاً تشبس‌های سرور دولت همچون ابتکار انسانگرایانه و افاده‌گری نیازهای بشریت از سوی جامعه جهانی استقبال صمیمی پیدا نموده موقع و مقام کشوری صاحب تمدن ما را در عرصه بین الملل بالا می‌بردارد. در این زمینه در دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان به مناسبت جشن بین المللی نوروز چاره‌بینی‌های مختلف دایر گردیدند. نوروز خجست‌پای مژده اولین بهار خرم است که عالمیان را به یکدیگر فهمی، مهنت‌دوستی و اجرای عملهای خیر و ثواب و خودشناسی و خودآگاهی هدایت می‌نماید. با در نظر داشت ارزش‌های والای نوروزی که وحدت آفر اهل بشر است، در کاتدر و فاکولتت‌های دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان چاره‌بینی‌های تنتنوی نوروزی برگزار گردیدند. نوروز که رمز اتحاد و بین همایی می باشد، جامعه مهنتی، کارمندان و استادان و دانشجویان بارگاه معرفتمان را به هم آورد. چاره‌بینی‌های ادانه در فاکولتت بیزنس و اداره کنی تحت عنوان عید بین المللی نوروز و ویکترین نوروزی نوروز شد و لاله خوشرنگ برآمد. در فاکولتت به حسابگیری و انداز نوروز پیوندگری دلها، در فاکولتت سیاست شناسی و مناسبت‌های بین‌الخلقی کنفرانس‌های علمی تربیوی و علمی ادبی تحت نوروز احیاگری طبیعت، در فاکولتت مالیه باشد محفل علمی و ادبی دایر گردیدند که در آنها استادان و آموزگاران و دانشجویان به سخن برآمده عاید شناخت جشن بین‌المللی نوروز و عنعنه و سنت‌های نیک نوروزی یادآور شدند. برآمد کنندگان ذکر نمودند که جامعه مهنتی دانشگاه افتخار از آن دارد که محض با تشبس پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان آیین و جشن‌های ملی و ارزش‌های فرهنگی که وحدت و یگانگی معنوی مردم را تحکیم می‌بخشند به فهرست میراث سازمان ملل متحد وارد گردیده با شکوه و شهامت خاصه تجلیل می‌گردند. در دوران استقلالیت دولتی آیین و جشن‌های ملی و ارزش‌های فرهنگی که در دوام عصرهای یگانگی مردم را حفظ می‌کردند از قبیل نوروز، مهرگان، صده، ششمقام، فلک، اطلس و ادرس، چکن و مانند اینها احیا گردیدند. متفکران بزرگ ما در آثار گرانبهای خویش عاید به بزرگداشت نوروز و سنت‌های نیاگانی آن ذکر کردند، از جمله ابوریحان بیرونی، عمر خیام و دیگر بزرگان. در شرایط امروزه محض احیای ارزش‌های ملی روی آوردن به عنعنه‌های ملی خوشبختانه به ما میسر گشت و بغیر از دولت ما امروز کل جهان نوروز را همچون جشن عالم جشن میگیرند و به طور رسمی هم قبول شده است. ما نسل نوروز خوشبخت از آن هستیم که محض به طفیل جشن‌های ملی امروز ما از عنعنه‌های ملی باخبر میشویم. از جمله عنعنه ملی که در دور نوروز چی کرده میشد، قید کرده میشد، این هفت شین و بازی‌های ملی می باشد که این همه احیای ارزش‌های ملی و روی آوردن به خودشناسی خودآگاهی ملی می باشد. از جانب جامعه جهانی اعتراف گردیدن میراث تاریخی و فرهنگی ما در عین زمان اعتراف تاجیکان همچون ملت تمدن‌ساز و فرهنگی می باشد. شعر و سرودهای محصلین دانشگاه به چاره‌بینی حسن و الهام تازه بخشید. نوروز عالم و شرافت و سعادت اهدا شد، ای بنی آدم زی محبت احیا شد، ای بنی آدم زی محبت احیا شد.
با افتخار جشن بین المللی نوروز با جلب جوانان ولایت دوی نوروزی و ماراتون دوچرخه‌رانی دایر کرده شد. در این چهاربینی ورزشی کارمندان و استادان و دانشجویان دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان فعالانه شرکت ورزیدند. بخشیده به نوروز بین المللی در مرکز ولایت چهاربینی‌های ورزشی دوی نوروزی و ماراتون دوچرخه‌رانی دایر گردید. از صبح بروقت هزاران نفر ساکنان ولایت جهت اشتراک در دوی نوروزی نزد مجمع حوزه‌های شناوری 20 سالگی استقلالی دولتی جمهوری تاجیکستان جمع آمدند. بیش از 1000 نفر استادان و کارمندان و دانشجویان دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان نیز در چهاربینی‌های ورزشی فعالانه اشتراک نمودند. چهاربینی‌های ورزشی از نزد مجمع حوزه‌های شناوری 20 سالگی استقلالی دولتی جمهوری تاجیکستان آغاز یافته در نزد میدان پرچم دولتی جمهوری تاجیکستان جنبست گردید. مراسم جنبست چهاربینی ورزشی در نزد میدان پرچم دولتی جمهوری تاجیکستان صورت گرفت. پس از دوی نوروزی و ماراتون دوچرخه‌رانی در نزد میدان پرچم دولتی جمهوری تاجیکستان به غالبان سپاسنامه‌های ریاست جوانان ورزشی ولایت تقدیم کرده شد. استادان و دانشجویان دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان نیز برای اشتراک فعالانه با سپاسنامه قدرشناسی گردیدند. بینندگان عزیز، این بودند خبر و گزارش ها که دوام ماه مارت در دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان به وقوع پیوستند و آن را منظور شما نمودیم. شما می توانید خبر و گزارش های ما را از سامانه رسمی دانشگاه مطالعه نمایید. جامعه مهنتی دانشگاه تمام ساکنان مملکت را به نوروز جهانی تبریک و شادباش نموده به همتان زندگی شایسته و خوشی های روزگار را تمنا دارند. خیر.